ہاسیں نشستانی درگت ءَ سپریم کورٹ ءِ فیصلہ اتکگ۔ پشاور ہائی کورٹ ءُ الیکشن کمیشن ءِ فیصلہ کالعدم قرار دیگ بیتگ۔ سپریم کورٹ ءَ 8 ءِ مقابلہ ءَ 5 ءِ تناسب ءَ چہ فیصلہ داتگ۔ سپریم کورٹ ءِ فیصلہ ءَ گوشگ بوتگ کہ الیکشن کمیشن ءِ فیصلہ آئین ءِ ہلاف ایں، انتخابی نشان نہ رسگ کجام ہم سیاسی گل ءَ گچین کاری ءَ بہر زورگ ءَ چہ داشت نہ کنت۔ پی ٹی I ہاسیں نشستانی حصول ءِ حقدار ایں۔ ہاسیں نشستانی درگت ءَ سپریم کورٹ ءِ فیصلہ اتکگ۔ پشاور ہائی کورٹ ءُ الیکشن کمیشن ءِ فیصلہ کالعدم قرار دیگ بیتگ۔ سپریم کورٹ ءَ 8 ءِ مقابلہ ءَ 5 ءِ تناسب ءَ چہ فیصلہ داتگ۔ سپریم کورٹ ءِ فیصلہ ءَ گوشگ بوتگ کہ الیکشن کمیشن ءِ فیصلہ آئین ءِ ہلاف ایں، انتخابی نشان نہ رسگ کجام ہم سیاسی گل ءَ گچین کاری ءَ بہر زورگ ءَ چہ داشت نہ کنت۔ پی ٹی I ہاسیں نشستانی حصول ءِ حقدار ایں۔